ئەسسالامۇئەلەيكۇم. رامىلە، كۇرشات، سۈرەييە، جېلىل غەنى ۋە ھۆرمەتلىك كامىل ئەپەندىمنىڭ ئائىلىسى، ۋەتەندىكى قىزلىرىغىچە، پۈتۈن ئۇرۇق-تۇغقانلىرىغىچە بۈگۈن بىز كامىل ئەپەندىمدىن ئايرىلدۇق ۋە كامىل ئەپەندىمنىڭ قازا قىلىپ كەتكەنلىكىنى ئاڭلىدۇق. ئۇزۇندىن بېرى نۇرغۇن كېسەللەر ئازابىنى تارتىپ، رەھمەتلىك ياتقان يېرى جەننەتتە بولسۇن. بۈگۈن تۈنۈگۈن قازا بوپتۇ. ھۆرمەتلىك بۇ مېنىڭ سۆزۈمنى ئاڭلاۋاتقان بارلىق خەلقىم. كامىل ئەپەندىم بىزنىڭكى ۋەتەندىن تارتىپ، تا ھازىرغىچە، ياش بالا ۋاقتىدىن تارتىپ، بىزنىڭ ئائىلە دوستىمىز، ئۇرۇق-تۇغقىنىمىزدەك ئۆتكەن بىر ۋەتەنپەرۋەر سەپدىشىمىزدى. كامىل ئەپەندىم مېنىڭ سەۋەبىم ۋە بىزنىڭ سەۋەبىمىز ۋەتەننىڭ ئەركىنلىكى، ۋەتەننىڭ مۇستەقىللىكى، خەلقنىڭ ئەركىنلىكى سەۋەبىدىن ۋەتەننىڭ ئىچىدە تۇرالماي، خىتاينىڭ تۇتۇش نىشانىغا ئايلانغان، ئاخىر بالىلىرىنى تاشلاپ، ئايالى رامىلە بىلەن كاناداغا قېچىپ كېلىپ، ھەتتا بالىلىرىنى بىر قېتىم كۆرەلمەي، ئاشۇ ۋەتەندىكى بالىلىرىنىڭ دەردىدە، ئۇرۇق-تۇغقانلىرىنىڭ ئۆزىنىڭ ئازاب-ئوقۇبەتلىرى بىلەن بۇ دۇنيادا چىققاندىن تارتىپ تا ھازىرغىچە ئۆزى كېسەل بولۇپ يىقىلىپ ياتقاندىمۇ، ئۇيغۇر دەۋاسىغا بىر كىشىلىك ئۆزىنىڭ ئەقلىنى، پىكرىنى، سۆزىنى ۋە قوللاشلىرىنى ھەر قايسىمىزغا دەپ تۇرۇۋاتقان بىر سەپدىشىمىزدىن تۈنۈگۈن ئايرىلدۇق. بىز كامىل ئەپەندىمنىڭكى، ئومۇمەن ئېيتقاندا، مەن ئائىلەم بىلەن كامىل ئەپەندىمنىڭكى ئائىلىسىدىن ھال سورايمەن، ئۇلارغا سەۋر تىلەيمەن، كامىل ئەپەندىمنىڭ ياتقان يېرىگە جەننەت تىلەيمەن. مەن كامىل ئەپەندىمنىڭ پۈتۈن ئائىلە، دوست-يار، بۇرادەرلىرىگە سالامىم بىلەن سەۋر تىلەيمەن. كامىل ئەپەندىم مۇشۇ ئاغرىپ ياتقاننىڭ ئالدى كەينىدە مەن بىلەن، بىز بىلەن بىر نەچچە قېتىم سۆھبەت ئۆتكەزگەن بولسىمۇ، ئۆزى كارىۋاتتا شۇنداق ئېغىر، مۇشۇ بىر يىلغا يېقىن ساكراتتا ياتقاندەك يېتىپ تۇرۇپ، ھەر قېتىم بىز بىلەن سۆھبەت ئۆتكەزگەندە، مۇشۇنداق تېرە بىر تېرە بىر سۆڭەك بولۇپ قالغان كامىل ئەپەندىم ئاش كارىۋاتتا شۇ ھالىتىدە ۋەتەننىڭ ئازاد بولىدىغىنىغا مانى قىلساق بولاتتى. ۋەتەن ئازاد بولۇش ئۈچۈن ئانى قىلساق بولاتتى. مۇشۇ دۇنيادا ۋەتەننىڭ ئازادلىقىنى بىر كۆرسەم بولاتتى. مەن ئاشۇ ۋەتىنىمنىڭ تۇپرىقىغا بېرىپ ياتساق بولاتتى دېگەن ئارزۇلىرى بىلەن كەتتى. ئاللا ئۇ كىشىنىڭ پۈتۈن ئارزۇلىرىنى ئەمەلگە ئاشۇرسۇن. ئاللا ۋەتىنىمىز پات پۇرسەت يېقىن سائەتتە ئازاد بولۇپ، كامىل ئەپەندىمنىڭ ۋە كامىل ئەپەندىمگە ئوخشاش بارلىق سىرتتا قازا قىلغان زىيالىيلىرىمىزنىڭ، ئۆلىمالىرىمىزنىڭ، قەھرىمانلىرىمىزنىڭ، خەلقىمىزنىڭ پۈتۈن جەسەتلىرىنى ۋەتىنىمىزنىڭ تۇپرىقىغا يۆتكەپ كەتكىلى نېسىپ قىلغاي. قالغانلىرىمىز ساق-سالامەت بېرىپ، ۋەتىنىمىزنىڭ تۇپرىقىدا ھايات كەچۈرۈپ، خەلقىمىز بىلەن قازا قىلغىلى نېسىپ قىلغاي. ئامىن. رامىلە ۋە كۇرشات، سەۋر قىلىڭلار. كامىل ئەپەندىمنى ياخشى باقتىڭلار. رامىلە، سىز 2-3 يىلنىڭ ياقى، 5-6 يىلنىڭ ياقىسىغا شۇ قەدەر بىر ئاياللىق خىزمىتىڭىزنى يەتكۈزدىڭىز. ياخشى قارىدىڭىز، ياخشى ئۇزاتتىڭىز. بالام، سەۋر قىلىڭ. رەھمەت سىزگە. ھەم سىلەرگە تەزىيە بىلدۈرۈپ، رابىيە ئاناڭلاردىن. رەھمەت.